اے سئیں شہتوت ریڈ کلر دا ہے یا ایکوں تساں بلیک کلر دا وی آکھ سڳدے وے۔ اے کجھ ݙینہہ پہلے ایندا فل زور ہے پکݨ کھاوݨ دا، تے ہݨ اے واپسی اچ ہے، مطلب ایندا سیزن ختم تھی ڳئے۔ اے گرمیاں دے وچ شروع شروع دے وچ جیویں بہار دے بعد فصل آندے نا جیڑھا، تے اوندے وچ شہتوت دی فصل آندی ہے، ول اوندے بعد ٻیر ہوندن۔ اے کافی سارے شہتوت بالکل ریڈ تھی ڳئے کھڑن۔ تے اگر انہیں کوں اساں نہیں پٹیندے تے پک پک کے تلے ڈھاندے ویندن۔ میں چند ہک تہاکوں پٹ کے وی ݙکھیناں، جیڑھے کہ فل لال تھئے کھڑن۔ اے دیسی ہن پئے، انہیں دا مطلب جسامت چھوٹے ہوندن پئے، بالکل چھوٹے چھوٹے۔ تے بعض اوقات اڄ کل اے قلمی وی آ ڳئے، جیڑھے کہ کافی لمبے تے زیادہ مطلب او ہوندن پئے۔ اے ݙیکھو، اے بالکل لال کلر دے ہن پئے۔ اے ݙیکھو، جوسی جوسی بالکل لال کلر، بالکل لال۔ اے صحت مند ہن، کھاوݨ انہیں دا فائدہ مند ہے۔ بازار دے وچوں انہیں دا شربت وی ملدے، شربت توت سیاہ جیڑھا کہ زیادہ تر کھنگ دے کیتے استعمال تھیندے۔ اوویں ایندا شربت گھن کے استعمال کرݨا چاہیدے، یا سیزن دے وچ اگر مل ونڄن تاں اے کجھ تھوڑے بہت کھا گھنݨے چاہیدن۔ جو کھجیاں ہن پیاں، کھجیاں وی ماشاءاللہ فل پھل کڈھ کے آئن، لیکن ایں پودے چھوٹا ہے پیا، ایں تاں نہیں کڈھیا پھل۔ اے رہی ایندے نال ہک وݙی کھجی کھڑی ہے نا، اے آلی، اے فل پھلی پئی ہے۔ ایندے بعد پروں امب کھڑے پیا، امب وی ماشاءاللہ اپݨی جسامت کولوں زیادہ پھل چاتی پئے۔ ایندے نال ہی ترے چار ٻوٹے ہے، ادھے ہی کھڑن تھئے۔ اے سامݨے آلے، اے وی ماشاءاللہ ڈھیر سارے پھلے پئن۔ ماشاءاللہ کݨک پک کے تیار تھی ڳئی ہے تے اللہ تعالیٰ اینکوں خیر و امان نال چاوݨ دی ہر کہیں کوں توفیق عطا فرماوے۔ اے ہݨ جیڑھا مینہ بارش آئی ہے، اوندے وچ کہیں کہیں جاہ تے تھوڑی تھوڑی کݨک ڈھٹھی ہے، جیویں ݙو کماں دا اے ٹکڑا ہے پیا، ایندے وچ ہک ݙوجھے تے ایہو چند ہک جگہ ڈھٹھی پئی ہے، لیکن باقی زیادہ تر کھڑی ہے کھڑی۔ تے لوگ تھل آلے علاقے دے وچ تے شروع تھی ڳن کپݨ، ٻیٹ دے وچ تھوڑی جئی حالی سبز ہے پئی۔ دریا دے پار تاں اوویں ہتھ لڳ ڳئے۔ ایں درمیانی بیلٹ دے وچ کجھ کچی ہے پئی تے تھل دے علاقے تقریباً فل پک ڳئی ہے تے اتھاں کٹیجݨ وی شروع تھی ڳئی ہے تے کتھائیں کتھائیں تاں لوکیں ڳہا وی کیتی ہے۔ اے کاں پاݨی دے وچوں نا اپݨی روزی روٹی چلیندے ٻیٹھن۔ اے زیادہ تر میرے خیال توں نکلدے پئن ساپے، جیڑھے اساں اپݨے سرائیکی زبان وچ آہدے ہیں ساپے۔ اے وچوں نکلدن کیونکہ پاݨی لڳا کھڑے نا، تے اے ولا تازہ تازہ ایندے وچ نکلدن تے کاں جھپ گھندن۔ اے فصل کوں پاݨی لڳا ودے۔ تے کاں اپݨی روزی روٹی وی ڳولیندے پئن۔ کافی سارے کاں ودن تے اتھاں، جیڑھے کہ تازہ وچوں کوئی چیز نکلدی ہے تے او کھا گھندن۔ جیویں کہ ہک اتھاں ہک مکڑی پئی ہے، اے جیڑھی ٹردی ویندی ہے، اے ٹردی ودی ہے، اے زہریلی کتی ہے پئی۔ زہریلی، بالکل زہریلی۔ تے اے وچوں نکلدی ہے، ول وی کاں کوں جھپ ݙیندن تے اپݨی روزی روٹی بݨائی پن۔ اللہ تعالیٰ ہر کہیں کوں روزی جو ݙیوݨی ہے۔ اوں آکھے، تساں حیلہ کرو، وسیلہ میں آپ ہاں۔ مطلب، تساں کوئی چیز دا بہانہ بݨاؤ بھئی اساں روزی روٹی کریندے پئے ہیں، اللہ تعالیٰ خود ہی روزی روٹی ݙے ݙیندے۔ ایݙو بگ ودن تے، اے ݙو پن تے، ہک فل سفید ہے تے ٻیا ہک تھوڑا جیہاں گھٹ ہے پیا، پر اے سامݨے والا۔ انہیں کوں میں تھوڑا جیہاں اݙاوݨ دی کوشش کرینداں، تے ول تہاکوں نظرسن۔ اے ݙکھائے۔ او ڳئے، ہک اݙے تے ہک اتنا سامݨے۔ ایݙو کاں ودن تے، اے ودن کاں۔